ماني تاني کائون، بک لڳي آ. پئسا جام مليا آهن چريا. نه حاجي کي خبر پوندي پادران تي پئسا جام. حاجي ڏاريو. هل ته ويهون ته صحيح يار، جيستائين حاجي اچي ويندو. يار حاجي ايندو اهو صحيح آ، اوڌار اهو ڏيندو آ يا هي ڏيندا سائين؟ حاجي به ايندو چريا، ويهون ته صحيح نه، ماني بک لڳي آ يار. حاجي. پاڻ ايڏا ڀلا اڙي اوري نه ويٺا، سڄو ڏينهن باغڙي ۾ ڪڏهن ٻوهاريون ڏينديون ٽيڪڙيون، ان کي پويان ڪڍائون پراڻي قسم بابا پاڻ ڪندا ٿيو آهي. دادا ڇا کائيندؤ؟ جيڪو کپي، جيڪو ڪجهه ٿي کڻي آ، جيڪو پچايو ٿي سڀ کڻي آ. کڻي آ، پهريان وارا پئسا پيمينٽ ڪريو نه. بابا تون ماني کڻي آ، الله مالڪ آ، 2014 ۾ توکي بل ڏينداسين. صحيح، پهريان ڏيندو پوء وري ٻيو. ڀائي تون اسان کي بيستي ٿو ڪري، اسان چوندا ته ماني کڻي آ، پئسا توکي ڏيون ٿا. ها جلدي کڻي آ. پهريون ته ادا ڪرو نه پهريان وارو. ادا ڪنداسين، ادا جو بجلي جو بل آ يا گئس جو بل آ جو ادا نه ڪنداسين؟ ڪنداسين. بابا تون ماني هاڻي ماني ها کڻي آ. پهرين واري اڌار ته ڏيو، اها ڇٽي، پهرين واري اڌار وري ٻي ڊبل مٿو. اڳي پئسا ڪنهن جا کاڌا آهن؟ اڳي نه ڏنا هيا؟ 5 سال اڳ ۾ ڏنا هيا نه؟ 5 سال اڳ ۾ ڏنا هيا. هاڻي ڪهڙا ڪهڙا؟ حاجي ته ڪري ڏاڍو. واهه واهه يار، تو ڪم ڪيئن آندو هي پاڻ؟ حاجي کي سڏ ڪر مالڪ. بابا اڳيان پئسا ڏنو ته ڇا آهي؟ بابا بدمعاشي آهي ڇا چڪر آهي؟ او حاجي صاحب يار، ڪهڙا ڪهڙا ماڻهو بيهاريا ٿي، ماني اسان کي ڏين نٿا، اسان ڪري وڃون. اڳ پيمينٽ ڏيو نه، سمجهه نه، کاڌي پيتي هلائي رهيا وڃو. معنيٰ توکي اسان تي ڀروسو نه آهي؟ سر اسان پاڻ قرضائي ٿي ويا آهيون، سمجهه، سڀ هتي رپر رپر کاڌي هلائي ٿا وڃن. اڳي 13,300 روپيا توهان جو بل آهي. 13,300 روپيا؟ 1300 روپيا سر، پوري ماني کائيندو آهيان. مان بس اهي 8 10 مانيون کائيندو. 2014 هاڻي 2015. معنيٰ هن مطلب هاڻي ماني ته ملندي؟ يار منهنجي هوٽل تي آيو آهين، پادر ٺوڪي ٿو مان ٻڌايان ٿو. ٺوڪي ٿو. پادر تي ٿي ويو ٿي. سمجهي نه؟ ٺيڪ آ، ٺيڪ آ. ٻيو وري اسان پاڻي جو گذارو ڪيون ٿا. نه پاڻي به رکو سوري بابو، ڀئي پاڻي به ڇا معنيٰ اهي 150 روپئي جو گلاس آ. ائين نه ڪر بابو، پاڻي به نه آهي. هلو هلو جان ڇڏيو. ها ڪاوڙ نه، اصول جي ڳالهه آهي، ڪاوڙ نه. اسان پنهنجو هوٽل کولينداسين. ها کولو کولو، بهتر کولو ته. ياد رک حاجي، پئسا ڪري هن جي منهن ۾ هلنداسين. ها اهڙو نه ڳالهاء، ٻوٿ نه ڪري پوي. هلي آ. هلو هلو هلو.